توهان جن آواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سنجها سيد. هلنداسين هيڊلائنز طرف. ٺٽي ۽ سجاول ضلعن ۾ سامونڊي ويرين ۾ غير معمولي چاڙهه اچي ويو. سامونڊي پٽي جي علائقي ڪيٽي بندر، ڳاڙهو، بگهاڙ، کاروڇاڻ ۾ طوفاني برساتن ۽ سامونڊي ويرين تباهي مچائي ڇڏي. سوين ڳوٺ پاڻي هيٺ اچي ويا، هزارين ماڻهو پاڻي ۾ ڦاٿل. سمنڊ کان بچاء لاء ڏنل بچاء بندن کي هنڌان هنڌان گهارا پوڻ سبب ڪيٽي بندر جي 11 ڳوٺن سميت لاڙ جي تاريخي شهر کاروڇاڻ ۾ سمنڊ جو پاڻي داخل ٿي ويو. چوهڙ جمالي ويجهو شاهه بندر جي سامونڊي پٽي ۾ ويرن ۾ چاڙهه اچڻ بعد بچاء بند ٽٽي پيا، 50 کان وڌيڪ ڳوٺ پاڻي هيٺ اچي ويا. سامونڊي ويرن ۾ چاڙهه سبب جاتي جي سامونڊي پٽي جي مختلف ڳوٺن ۾ پاڻي داخل ٿي ويو، ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ اچي ويا، ڪيترائي ڪچا گهر به ڊهي پيا. کاڌي پيتي جو سامان به لڙهي ويو، متاثرن روڊن تي پناهه وٺي ڇڏي، ضلعي انتظاميا کان واهر جي اپيل، کاروڇاڻ، ڪيٽي بندر، شاهه بندر، جاتي، سڏڻ واري آٿرڪي جي سامونڊي پٽي جي ڳوٺن جو زميني رابطو ڪٽجي ويو. ڪراچي جي مختلف علائقن ۾ برسات جو سلسلو جاري، صدر، ڪلفٽن، ڊفينس، شارع Faisal, I Chandigarh road, university road, scheme 33، Gulistan Jauhar, Gulshan Iqbal, Malir, Nazimabad, new Karachi, Sohrab Goth, Gadap ۽ ٻين علائقن ۾ برسات، سامونڊي ويرن ۾ چاڙهه کانپوء سي ويو ۽ هاڪس بي جي روڊن تي پاڻي اچي ويو، ڪورنگي ڪاز وي تي ٻوڏ واري صورتحال برقرار، روڊ ٽريفڪ لاء بند، هڪ ڪار کان ۽ 20 کان وڌيڪ موٽر سائيڪلون لڙهي ويون، 10 کان وڌيڪ ماڻهو زخمي. سنڌ جي مختلف شهرن ۾ ڪٿي تيز ته ڪٿي هلڪي برسات جو سلسلو جاري، ڪراچي، حيدرآباد، ٺٽي، سجاول، بدين، ڄامشورو، دادو، مٽياري، لاڙڪاڻي، خيرپور، سکر، سانگهڙ، نوشهروفيروز، شڪارپور، قمبر شهدادڪوٽ، ڪشمور، ڪنڌڪوٽ، شهيد بينظير آباد، گهوٽڪي ضلعن ۾ برسات جو سلسلو جاري، هالا، باڊهه، ڀريا سٽي، ٻڍو قمبراڻي، چمبڙ، ڏيئي، دوداپور، غازي خاوڙ، گلاب لغاري، هنگورجا، خانپور، لالو رائن، ميهڙ، موهن جو دڙو، نبي سر روڊ، نصير آباد، اوٻاوڙو، پير جو ڳوٺ، قاضي احمد، راڌڙ، سڳيون، سرهاڙي، تلهار، ٿرڙي محبت، وڳڻ، بلڙي شاهه ڪريم ۽ ٻين علائقن ۾ به وسڪارو، بجلي ۽ مواصلات جو نظام متاثر، هيٺاهين وارا علائقا پاڻي هيٺ اچي ويا، جوهي سميت ڪاڇي ۾ به برسات جو سلسلو جاري، نئين گاج سميت ڪاڇي جون ننڍيون وڏيون نيون وهي آيون، ڪيترن ئي ڳوٺن جو زميني رابطو عارضي طور تي ڪٽجي ويو. ملڪ ۾ برساتن کانپوء تونسا بئراج وٽان پاڻي جا وهڪرا گڊو بئراج وٽ پهچڻ شروع ٿي ويا، ڪجهه ڏينهن اندر گڊو بئراج وٽ وچولي درجي جي ٻوڏ جا امڪان، گڊو ۽ ڪوٽڙي بئراج وٽ ننڍي ٻوڏ برقرار، تونسا بئراج وٽ وچولي درجي جي ٻوڏ، تربيلا ڊيم جي سطح 1546 فوٽ تائين پهچي وئي، گڊو ۽ سکر بئراج وٽ وهڪرن ۾ مسلسل واڌ، آبپاشي کاتي جو چوڻ آهي ته ڪوهه سليمان ۾ برساتن سبب تونسا وٽ پاڻي جي سطح ۾ واڌ رهي آهي. وزيراعظم شهباز شريف جو سعودي ولي عهد محمد بن سلمان سان فون تي رابطو، کيس پاڪستان اچڻ جي دعوت، وزيراعظم خادمن حرمين شريفن شاهه سلمان بن عبدالعزيز لاء نيڪ خواهشن جو اظهار ڪيو، سعودي نائب وزيراعظم ۽ دفاعي وزير شهزادي محمد بن سلمان وزيراعظم کي جشن آزادي جون واڌايون ڏنيون ۽ پاڪستان جي ترقي توڙي خوشحالي لاء نيڪ خواهشن جو اظهار ڪيو. ٻنهي اڳواڻن پاران مضبوط ڀائپي وارن لاڳاپن کي وڌيڪ مستحڪم ڪرڻ سميت سيڙپڪاري، توانائي ۽ واپار جي شعبن ۾ گڏيل سهڪار کي وڌيڪ تيز ڪرڻ تي اتفاق. ۽ ملڪ ۾ پرڏيهي سيڙپڪاري جي رستي ۾ ايندڙ رنڊڪون بنا دير ختم ڪيون وڃن، وزيراعظم جي هدايت، وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ ملڪ ۾ سيڙپڪاري تي اعليٰ سطحي اجلاس، وزيراعظم پرڏيهي سيڙپڪار ڪمپنين خاص طور تي گوادر فري زون ۾ سيڙپڪاري ڪندڙ ڪمپنين جا مسئلا حل ڪرڻ لاء ڪميٽي قائم ڪري ڇڏي، ڪميٽي 10 ڏينهن اندر وزيراعظم کي تفصيلي رپورٽ ۽ سفارشون جوڙي پيش ڪندي. وزيراعظم جو چوڻ آهي ته چيني سيڙپڪار ڪمپنين کي ترجيحي بنيادن تي سهولتون فراهم ڪيون وڃن ۽ چيني ورڪرز جي ويزا جي حصول ۾ رنڊڪون بنا دير ختم ڪيون وڃن.